كتملق بتوي بيتي كتمر أمين كمزي لمساغا من باري كندي تعويته كندي تعويته ليوي تعنيتي كندي تعنيتي يسوس تمسني يسوس تمسني ويدا تبارك لي أبوي تبارك لي نعملاخ سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان تحنديكم يا بيرسا مسكن يخون ني كلته أقدست حبريتا أمتي دلخو زي حزني هدلنا مارش خبابي مارش عمين مجرى شاورحي التي إسران شو مونتن التي إسران شعت عربن قداما عب كونفرنس هلنا إذا كونفرنس خاء مبل 11 عمتنا كبرون علمنا خواها ورا بتغرسيان جنفر ستوكولو مخنات مقباري at same time 10 عمتو جنفر أبصالا كبرون بتغرسيان ك10 عمت خب عليو نزع عمت زي أجن تلوكال بتوم دق عادة تحيس لزلو أبانا بحسين هنجبرو أب ستوكولو مالتي زي حنتي أقدست حبرت التفاعلية جايش كله يوم برخاتيهم يجيتا سلام لأن أنتي الوجنوش زاري زي متى عندن مملكتها لما ناجر هنا 28 እና 29 የመጨረሻ ወር ማርች ያለንበት በስዊድን አቆጣጠር አርብ ዕለት 28 ማለት ነው እንደገና በነጋታው ቅዳሜ ሊሆን ነው ማለት ነው ኮንፈረንስ አለ 28 እና 29 የተለያየ የተጋበዙ እግዚአብሔር ሰዎች አሉ 11ኛ ዓመታችን ምክንያቱ መደረግ የተዘጋጀ ኮንፈረንስ ነው ዌልካም ናችሁ ስለዚህ ሆነ ሰብ ዕድም ኣብዚ ኮንፈረንስ እዚ ካልአይትን አገዳስትን حبريታ ግን نتزاربتي أمحرني سخاء ماي ناي مجمرة سومون أوفيشالي بكبرون بتخرسان ستوكولوم ناي أمحرني أقول لك كجمري ሁለተኛው ግን በጣም እንትን ማመልከቻው ወይ መለከታቸው ሰዎች አማርኛ ተናጋሪዎች ናቸው ማይ መጨረሻ የመጀመሪያ ሳምንቱ ኦፊሻሊ በኬብሮን ቤተክርስቲያን አማርኛ አገልግሎት ይጀምራል ሰላማቸው ይበዛነ ተጋብዛቸዋል የታመሙ ሰዎች በእስራት ያሉ በተለይ ጌታ የሚቀበሉና የእግዚአብሔር ሐሳብ በክርስቶስ የተጨረሰራ የሚሰዎችን ይዛችሁ ነው استتصليلهم زحموا ما أسرت زلهم بفلاي كأ تودنا مسعي ودعية مسكرك صوم سبات حسكم مصو أن أنت تبارك شالوم